Assalamu alaikum, Azul Fillaoun, Matahleid. Bonjour les amis, bonjour aux abonnés, bonjour aux personnes qui passent à cette petite vidéo. J'espère que tout le monde va bien, j'espère que la comleh. Donc je reviens vers vous. La vidéo a dit, on a la constitution. Malheureusement, je dis malheureusement parce que il y a beaucoup de nos concitoyens qui ne comprennent pas. C'est-à-dire qu'il y a des Jazairiens qui ne comprennent pas. كاين بزاف جزائريين غلطوهم وراهم كاين بزاف. Si vous tapez constitution algérienne sur YouTube ou là sur Google, ou là vous tapez الدستور الجزائري الجديد sur YouTube ou là sur Google, تشوفوا العجب سمحوا لي جارك. Donc il y a énormément de chaînes, plus de gens qui poussent ou qui tentent de pousser les Algériens que de gens qui poussent ou qui appellent les Algériens à voter pour cette constitution. أنايا أعود بكلمة أنا هدرت لكم شخصيا قلت لكم أنا نحن فوتي pour cette constitution. إذا كتب الله le 1er novembre. Ça marche. عطيت لكم وعلاش قلت لكم البند الكبير ولا لا يعني لا les deux si vous voulez les deux volets qui me poussent à voter هو الفولي تاع تدخل الجيش الجزائري dans le cadre, c'est-à-dire un parachute, dans le cadre de résolution. C'est-à-dire la Ligue arabe, l'Union africaine, l'ONU, c'est-à-dire ou là dans le cadre où le Parlement, les 2/3 du Parlement votent pour une intervention pour, je précise, protéger nos intérêts, défendre nos intérêts et veiller à notre souveraineté. Ça marche. عطيت لكم des cas. قدم وين حكيت لكم الحادثه تاع تيغونتورين وين الجيش تاعنا au lieu d'être observateur il aurait pu agir قبل ما تصرى المشكل هذاك باسكو كانوا عنده يعني دي renseignements بلي كاين حاجه كي se trimballer. الجيش تاعنا قلت لكم دي فوا GGF et compagnie يتبعوا مهربين ويتبعوا ارهابيين باسكو التهريب والارهاب marchent ensemble, ils marchent de pair. يتبعوهم في حدود تاع ان بيي ليميتروف عندنا حدا حدود مع السبع دول. Donc ما يقدروش ils pouvaient pas aller au-delà parce que la constitution interdisait le الجيش الجزائري d'intervenir dans un autre pays. Ça marche, c'est-à-dire leur but c'était quoi? De repousser avec les attaques ou le danger au-delà du mur algérien. C'est-à-dire qu'il m'intéresse donc tu fais de telle sorte que avec le danger mais au-delà de ton quartier tu t'en fous. Mais un danger qui guette ton quartier peut déborder chez toi. Ça marche. Donc l'azm al-jaysh al-jazairi comme dans le cadre de résolution internationale, c'est-à-dire Djibouti des preuves quand voilà on est menacé bizarre, ça peut se faire très, très rapidement. Un coup de téléphone, des preuves, des photos ou là, des renseignements avec preuves. يقدر يجيك لافال من لوني وتروح دير هذيك العمليه تفري هذيك الحاجه تعاود تدخل. Ça marche. C'est-à-dire الجيش تاعنا ما تخافوش ما يوليش مرتزقه. وسا سخا امبوسيبل يولي مرتزقه باسكو في الجيش الجزائري كاين ناس يقولوا لي كنت تسب الجيش انا ما كنتش نسب الجيش. Ça marche. الجيش الجزائري الحمد لله كاين رجال. D'accord, il y a qui comme des officiers ou des soldats ou du soldat حتى les officiers supérieurs كاين الحمد لله فيهم ولاد فاميليا ورجال ويدافعوا على البلاد هذيك وما يقبلوش الجيش تاعنا يولي مرتزقه. Ce n'est pas possible. تصرى هذه الحادثه غدوه يخرج الجيش تاعنا pour intervenir dans un autre pays loin اللي ما عندناش علاقه معاه. Ça sera impossible. هذه jamais تشوفوها. Ça sera dans un pays limitrophe dans le cadre d'opérations encadrées sous la houlette d'organismes internationaux, c'est-à-dire عندنا مظله دوليه يعني on sera couvert ماشي حقارين ولا قال فوالا قال كان عندنا mandat de l'ONU ou la mandat تاع un grand organisme africain ou تاع les pays arabes ponctuellement. Ça marche ponctuellement. فيها نوتر فولي وين لو كان بمعاهدات مع بعض الدول يطلبوا منا الحمايه باسكو عندنا دي زانتيري عندهم يقدروا يطلبوا منا قال روح دير باز عندي بوركوا با قلت لكم انا وعلاه مثلا في لا موريتاني
Ça serait quelque chose de formidable. Dans des vidéos, je ne reviens pas sur ce point. Mais ما répondez-vous. Ça marche. Donc, je suis pour. Le point هذا très très important. وعلى خلقي كنا الجيش الوطني الشعبي تاعنا على بالكم les derniers événements اللي راهم صارين في الموند في لا ميديتيراني راكم تشوفوا اللي صارين سورتو عندنا deux points noirs ou deux points chauds اللي راهو ليبيا والمالي وين كاين des mouvements terroristes مرتزقه يعني كاين des mercenaires. Il y a des choses qui me comme très graves ça ou des choses plus graves dans le futur. D'accord. وعلاه الجيش الجزائري طلب من البريزيدون تبون باش يدير هذا الشيء هذايا باسكو يساف qu'il y a des choses impérativement très dangereuses en جايين. حكيت لكم الحادثه اوسي تاع المالي اللي صارت في القنصليه الجزائريه موت الله يرحمهم والناس تخطفت. On n'a pas pu intervenir alors que عندنا une base في تامن راست. On aurait pu envoyer des hélicoptères de combat. Belek, en laps de 2-3 heures, le cas qu'on a sur place, on aurait pu Belek sauver les meubles, ou faire des choses. Des bateaux, des drones en reconnaissance, ou les soldats, et tout le cas, on sauver la diplomatie. Ça marche, d'accord. Belek, le cas qu'on a cadré le bateau askar, qui met les États-Unis, ou les États-Unis d'Amérique, les ambassades, les marines, c'est à Soudèche. En tenue. Ça marche خاوتي. Donc à un moment donné, le جيش لازم يخرج pour des missions ponctuelles. C'est-à-dire le 2/3 qui m'a la constitution les 2/3 dans le Parlement voté ou la sous la houlette de résolution d'organismes internationaux. Très très important. Ça marche très très important. النقطة الثانية قلت لكم اللي الجالية الجزائرية bien sûr ماشي les binationaux. هذا الدستور يقول باللي الجزائريين اللي عندهم des résidences à l'étranger peuvent prendre des hautes fonctions. هذه النقطة جيدة جدا. Ça va nous permettre نعاودوا نرجعوا une partie de nos compétences. Pourquoi pas يعني نبروبوزي لهم des bons postes في la fonction publique ولا في l'État ولا في la recherche ولا أشياء من هذا القبيل وعلاش لا؟ c'est-à-dire كنا غالقين عليهم الباب تحل. C'est une très très bonne chose. Ça marche. Deux. Un des 2 points majeurs اللي أنا جعلوني اللي me pousse à voter. Ça marche. كاين واحد لابوني والله ما شفت اسكو c'est sur une vidéo les 2 dernières vidéos ou parmi les dernières publications les درتهم. Je vous invite d'ailleurs à les regarder, elles sont très très intéressantes, surtout les 4 dernières. Oui. قال لي هذا الدستور en gros ما نفوتيش عليه منا باسكو الفيدراليزم راح يقسم الجزائر واشياء من هذا القبيل. Ça marche. شوفوا يعني واش كنا نحكيو. Donc on va essayer de détailler, de faire de la psychologie politique تاع un individu algérien. Ça marche. Un individu algérien الجزائري كيفاش صدق يطلب بالتجديد ونهار اللي يجيه التجديد يخاف منه. يطلب بالتغيير نهار اللي يجيه التغيير يخاف منه. يطلب l'amélioration نهار اللي تجيه l'amélioration يخاف منها. Ça marche. C'est-à-dire ما يعوم ما يخلي الناس تعوم. D'accord. في l'éternel, هادو les éternels كما يقول لكم trouillards, on peut les appeler comme ça, خوافين. خايف حاجه جديده يخاف منها. Ça marche. صار لها كيما l'homme du Néandertal ولا l'homme préhistorique نهار اللي il a découvert le feu شاف النار وحكم حطبه ولا من البعيد يجي يخلط فيها هكذا وهو خايف النار هذيك تاكلو هذيك شغل حيوان ولا حاجه من هذا القبيل. Ça marche. On peut les schématiser ainsi. D'accord. Donc حاجه جديده مرحبا بها. حاجه تجيب لنا تغيير مرحبا بها. 20 ans d'immobilisme, 20 ans de bouteflikerisme dans l'immobilisme total بزاف. لازم ندوزو حاجه اخرى. العالم يتغير لازم نتغيروا معاه. هذه من مبدا général, c'est-à-dire c'est de la كما يقولوا c'est des principes généraux. D'accord. Donc النقطه اللي قال لي عليها هذا خوينا بالك جو بونس خلعوه ولا سمع الناس ولا سمع المشعوذين هذوما السياسيين اللي راهم ينشطوا وعندهم دو لوديمات وعندهم دو لوديسيون مالوغوزمون سور لور شين يحكي وكاين الناس عندهم دي شين اوتوماتيك تاع المخنز دياسبورا مازالوا لي دو شين تاعو اوتوماتيك وين عنده يعني دو لا ناراسيون اوتوماتيك داخل هذيك سنايبر ميديا وشنو القبيل مازالوا يهضروا على الدستور شنو فهم سيدير الناس بلغنا لهم الميساج باللي دياسبوزيتوار سلماتوز
الجماعه هذوك عندهم دي شان اوتوماتيك سور يوتيوب ومازالهم يشوفوا لي فيديو تاعهم ونقرا دي كومونتير دي زالجيريان مازال يكتب في سنايبر ميديا الدياسبورا يقول له وي تو ا ريزون لا كونستيتيوشن الوغ كو بلغنا داكور انو ما فيرسيون فون دو تبليغ حنا بلغنا الميساج انا شخصيا درتو دياسبورا il a reconnu قال لك effectivement c'est ma chaîne les autres n'ont pas reconnu donc خاوتي غير تشوف شان اوتوماتيك انسان ما بينش وجهه ولا ما تسمعش بنادم الحلق تاع انسان يهضر هذيك سي تريب ما تتبعوش ما تسمعش كاع داكور باسكو سا بو اتر نيمبورت كي يقدر يكون صهيوني من تل ابيب يقدر يكون اماراتي يقدر يكون شينوي يقدر يكون نيمبورت كي سي لا ترادكسيون اوتوماتيك تندار افيك اون فوا فيمينين ولا اون فوا ماسكولين ولا تاع تحبوا كلب حاشاكم ينبح وخلاص داكور يعني حاجه نون ايدونتيفي ni visuellement ni au niveau auditionnel داكور خاوتي دونك هذا حبيبنا قال لي الدستور هذا فا بوسي لالجيري ويقسم الجزائر واش يقول الدستور في هذه النقطه واش قال لي لا لامازيغيه الجزائر والتمازيغ وانتوما الامازيغ وما يشبه بون انا ريبوندي له تو سامبلومون لا بروف بلي بزاف ناس الجهل كان لهم العظم الوغ كو الحمد لله عندنا دي زوتي انترنت جو فوز انفيت ا لو فير روحوا طابيو لا كونستيتيوشن تبعوني خاوتي طابيو سور جوجل وحدكم كوم دي غون لا كونستيتيوشن الجيريان دو 1989 وباك حوسوا ولوفري قراوها كاينه اون بي دي اف كاينه سور ويكي تو سكو فو فولي وباك طابيو لا كونستيتيوشن الجيريان دو 96 حلو قراوها زيدوا طابيو لا كونستيتيوشن تاع بوتفليقه تاع 2016 حلو قراوها زيدوا طابيو ها لا نوفيل كونستيتيوشن واش تقول لي بروميير كلوز لي بروميير فراز تاع لا كونستيتيوشن البند الاول الثاني الثالث واش تقول لا كونستيتيوشن هذه تقول اون غرو يعني هذه كونستيتيوشن 89 ليومنا هذا تقول الاسلام دين الدوله قسما هو النشيد الوطني ما كاش نشيد وطني واحد اخر الاعلام تاعنا خضر بيض نجمعوه هلال الاحمر العربيه اللغه الرسميه واللغه الامازيغيه اللغه الرسميه جوج ديالها ça marche donc les trois anciennes constitutions مكتوب فيهم حرفيا الامازيغيه لغه رسميه avec l'arabe c'est-à-dire en même temps en binôme. Est-ce que je vous pose une question vous me posez question لهذا الابوني هذايا ولا الانسان هذا اللي كتب لي هذا الميساج est-ce que قريت ولا خداك الفضول au moins en tant qu'être humain intelligent انا انسان يسرد لي حاجه au minimum je fais un minimum de recherche ولا نقرا عاد ولا نسقسي اولي الالباب ما فيهاش خشومه ولا كاين والحمد لله maintenant t'as même pas besoin de bouger sur ton smartphone tu ouvres la page وتقرا بروحك تشوف تفيريفي واش راني نقول لك اسكو كذب ولا حقيقه est-ce que le fait les 89 le fait les 69 استغفر الله يا ربي le fait 2016 مكتوبه الامازيغيه لغه رسميه مع العربيه est-ce que ça a changé quelque chose dans ta vie est-ce que فرحات مهني جا دار بلاد قبائل وطلع اعلام وجاب فرنسا وجو سي با نو ما تغير والو ما تغير والو لا سول شوز اللي تغير في هذا الدستور اي كي كونسيرن لي دو لونغ اللي تقول لك اللغه العربيه لغه رسميه لغه الدوله لغه رسميه و لا كرياسيون دان اورغانيزم بور لو ديفلوبمون دا لونغ عرب وموراها واللغه الامازيغيه اون جينيرال ما قال لك يعني فيها القبيليه فيها التركيه فيها الشاويه فيها المزابيه فيها الشنوا فيها كاع الامازيغيه اون جينيرال تقول لك اي لا كرياسيون دان اورغانيزم بور لو ديفلوبمون سيت لونغ ستادير يجيبوا باحثين مؤرخين من الناس تجي تكتب باش يطوروا هذه اللغه ستادير ا تيرم دون 20 طون لا بالك تولي عندها ان شاء الله بوركوا با بور الناس اللي يسون انتريسي واللي يحبوا هذه اللغه واللي متشبتين بها تولي بالك vous allez voir des ouvrages traduits ولا اشياء من هذا ما تنساوش بلي الامازيغ eux-mêmes ne savent pas l'écrire قليل فئه قليله جدا اللي تعرف تقراها وتكتبها très très rare je défie les gens اللي يعرف يقرا هذا
كما يقول لكم لا اللي يعرف يقرا لورتوغراف امازيغ. جو لو ديفي. كان يقول لي وي يعرف، لا تكذب. اللي يعرفوا يقراوه هما شيوخ التوارك. شيوخ توارك عندهم لي ساج تاعهم في الكوميونيتي تاعهم، هما اللي يكتبوا التاماتشيك، باسكو الامازيغيه تلك هو لا فوايي écrite بلي سامبوليك هذوك جايه من التاماتشيك. C'était la seule langue écrite qu'on a réussi à mettre la main dessus. Les autres dialectes ont été perdus à travers le temps. La seule les قعدت لقاو des supports écrits والناس qui la maîtrisent aujourd'hui هما توارك. تركيا راح يدير لك بلاد، تركيا راح يطلع لك علام ويجيب لك فرحات مهني ويدير لك بلاد توارك. الجزائريين